بسم اللہ الرحمن الرحیم۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ او دوست جنہیں میݙے چینل کوں سبسکرائب کر گھدے، میں انہاں دا شکر گزار ہاں۔ جنہیں حالی تک سبسکرائب نہیں کیتا، انہیں کوں گزارش ہے کہ او میݙے چینل کوں میݙی حوصلہ افزائی واسطے سبسکرائب کر گھنن۔ دوستو، چھوٹے ہوندے ہاسے تے جیلے محرم شریف دا چندر کھڑے ہا، ٻیا کہیں طرح پتہ لڳے ہا نہ لڳے ہا، جیلے ریڈیو کھولوں ہا، اوندے اتے ساز نہ پئے وڄدے ہوون ہا تے ہر کہیں کوں پتہ لڳ ویندا ہا محرم کھڑ ڳئے۔ اچھا، ولا وݙ وݙیرے ݙسیندے ہن، ابا، اے اسلام دی تاریخ اچ ٻہوں وݙا سانحہ تھیا ہا کربلا دا، تے اوندے احترام دے وچ ساز ریڈیو دے اتے نہیں وڄائے ویندے۔ ہݨ ٻال ہوندے ہاسے، جݙݨ سکول پڑھدے ہاسے، ہوں دور اچ جیڑھیاں ساکوں قرآن پاک دیاں سورتاں یا کوئی چیزاں مت دیاں سکھایاں ڳئن، او الحمدللہ سینے دے وچ اڄ وی محفوظ ہن۔ ٻال ہوندے ہن چھوٹے، تے او کوئی غلط ڳالھ کرن ہا، کوئی مندا کڈھن ہا یا کوئی بھیڑا الا الاون ہا، ݙاݙا، ماما، چاچا، ابا، اماں، کوئی نیڑے ودا سݨدا ہویا، او ٹوک تے دڑکا ݙے تے آہدا، اوئے، ایں نئیں الیندا۔ زبان پک پوندی ہے، پاڳلو، بندہ گنگا تھی ویندے۔ ٻال سہم ویندا ہا کہ میں الا نہ سڳساں، زبان میݙی پک پوسی۔ اچھا، ولا ݙٹھا اے ڳیا کہ جیڑھے ویلے ٻال اپݨی کچاری بݨا تے کھیݙدے ٻیٹھے ہوون ہا، 8، 10، 4، 5، اتھاں ولا اوہو جہاں کوئی الا جیڑھے دے اتے جھݨک ملی ہئی، کوئی ٻال الاوے ہا، تاں او ولا ٻنہیں کوں آہدے، وئے، ایں نہ آکھیا کرو، میݙی اماں آہدی پئی، ݙاݙا آہدا پیا یا ابا آہدا پیا، ایں الیسو تاں زبان پک پوندی ہے۔ پچھے ٻال مطلب ہے نفسیاتی طور تے سہم ویندے ہن۔ انہیں کوں فیل تھی ویندا ہا کہ جیڑھا ہے ایں نہیں الاوݨا۔ تے قدرتی طریقہ ہا اے کہیں وی چیز کوں انہیں دے دماغ چوں ڈیلیٹ کرݨ دا۔ اور او چیزاں ڈیلیٹ تھی ویندیاں ہن۔ او پوری زندگی ولا اندیاں ہن، ٻالیں دے کردار کنوں جھلکدیاں ہن۔ ہݨ وی کوئی اگر بدتمیزی کریندا پیا ہووے تاں اساں ہک ٻئے کوں میہݨا ݙیندوں کہ تیݙی تربیت پتر صحیح نہیں تھئی تے ساکوں یا پیو ماء مندا نہیں سکھایا۔ اڄ کوئی ٻال اگر غلطی کریندے، ماء اونکوں چٹوڑا مریندی ہے تے پیو دڳا چا کریں تے ماء کوں پھیہ سٹیندے۔ ٻال ہی ݙیہدا ٻیٹھا ہوندے۔ ہݨ او ٻال دے ذہن اچ اے ہوسی کہ میں جیڑھا کجھ کیتا او ٹھیک ہا، میݙی اماں جیڑھی غلطی کیتی ہے اوندے تے کھلے کھاندی پئی ہے۔ تھیسی کیا، ہک تے او اپݨی غلطی نہ چھڑیسی، ݙوجھا اے کریسی کہ جیڑھے ویلے سر پھر دا تھی آیا، اوہی ماء کوں کٹیسی۔ بھلی اماں کوں کٹݨ کوئی مسئلہ کائنی، ابا ہی کٹیندا، اماں ہی کٹ گھنن، کوئی مسئلہ نہیں۔ اگر تساں ہک ٻئے کوں حرمت ݙیوݨ شروع کریسو اوں ٻال دے سامݨے، تاں او وی حرمت ݙیسی، نہ تے پچھے پئے کنوں دڳے کھاندی کھڑی ہے، ولا پتر کنوں کھوسی۔ اچھا، ایویں ٻال ہے، مطلب ہے کوئی ٹک ٹاک they اتے ویڈیو بݨائی اسی، کوئی اسلحے نال کلاشنکوف چائی ٻیٹھے ٻال، فوٹو چھکوائے سی، تے پیو ماء کنے 8ویں، 10ویں، 15ویں مہینے دے بعد او ویڈیو پڄی ہوسی، کہیں ݙکھلائی ہوسی، تے او پیو ماء نہیں پچھدا، ابا، اے ویڈیو بݨوائی پیا ہاویں، کلاشی چائی ٻیٹھا ہاویں، اے کتھوں آندی ہاوی؟ اچھا، ہک ٻال ہے ہݨ بخشی چاہ آلے the hotel ہے، جام پور دے وچ مشہور ہے۔ اتھاں بڑے بڑے لوگ آندن چاہ پیوݨ، اور چاہ ہی بڑی مزیدار ہوندی ہے۔ چاہ دے علاوہ او آپ ہک مزیدار، خوش اخلاق انسان ہے بخشی۔ اوندی کھل بڑی مشہور ہے۔ او کھل دا جیلے ٹھاکا مریندے، میں ݙر کریں آہدا پیاں کہ چنگی ابھی جیڑھی ہے نا دیرے آلی، او تک اوندی آواز ویندی ہوسی، اݙو ٹریفک چوک تک ویندی ہوسی، شہر دے سارے شور دے باوجود۔ ٻٹاں بݨیندے، گاہکیں نال گھل مل کے ڳالھ کرݨی، مطلب ہے لوگ اتھاں ات واسطے ہی ویندن، صرف چاہ پیوݨ ہی نہیں ویندے۔ اوندے ݙو ٻال ہن، انہیں ہوٹل بند کر کے شام کوں ویندے پئے ہن۔ چنگی دے اتے نوجوان ہک جیڑھا یونیک موٹر سائیکل تے چڑھیا ودا، او ایویں موٹر سائیکل ہک ٻئے نال جو اٹکدن، او اتھائیں الا پوندن۔ جھیڑا لیندن، گالم گلوچ کریندن۔ اوندے بعد او ٹر پوندن موٹر سائیکل چھک کے گھر ݙو، انہاں دا گھر شیرو روڈ تے ہوندے۔ جیڑھے ویلے شیرو اݙے تے ویندن، او نوجوان پیچھا کریندے ہوئے انہاں کوں روکݨ وچ کامیاب تھی ویندے۔ اچھا، روک گھدے سی جیڑھے ویلے، ولا اتھاں تو تکار اوہا شروع تھی ڳیا۔ ڳالھ مندا تھئی ہے۔ اوں نوجوان بمشکل جیندی عمر 17 یا 18، اچھا، وݙی کنوں 20 سال ہوسی، پسٹل چاتی ودے۔ او فوراً پسٹل کڈھ کے گولی مار ݙیندے۔ ہک بھرا کوں پسلیاں دے وچ گولی لڳدی ہے، او آر پار تھی ویندی ہے، ٻئے بھرا کوں پیر دے وچ لڳدی ہے۔ لیکن او بھرا ݙوجھا جیڑھا پیر وچ لڳی پئی گولی، او خوف زدہ ݙوہیں تھی کے اتھوں موٹر سائیکل بھڄیندن چا۔ ہݨ بھرا کوں اتھاں پسلیاں دے اتے جتھاں گولی لڳی پئی ہے، سپورٹ ݙتی ٻیٹھے ہتھ دی کہ بلیڈنگ نہ تھیوے، خون نہ وہے۔ بھرا چلائی پئے موٹر سائیکل۔ کتنا انسان مطلب ہے ہوش و حواس قائم رکھ سڳدا ہا ایں سب باوجود؟ اڳوں تھوڑی دیر دے بعد ڈھہہ پوندن۔ جیڑھے ویلے ڈھاندن تے پچھے لوکیں کوں پتہ لڳدے، اے ٻال کوں تاں گولی لڳی ودی ہے، اے تاں زخمی ہا۔ اچھا، ہݨ وقوعے دی جاہ کنوں شہر دا ماحول ہی اس قسم دا، ہک ایکڑ ہی اگر تساں اڳوں تے تھی ڳیو تے لوگ اپ ڈیٹ نہ ہوسن اوں واقعے کنوں کہ تھیا کیا ہے، جب تک پچھوں آوݨ والا کوئی نہ آن کے ݙساوے۔ خیر، پتہ لڳ ڳیا، دھاڑ دھاڑ پئے ڳئی، نقصان تھی ڳیا، ٻہوں وݙا نقصان ہا۔ اوندے بعد پولیس آلیاں کارروائی کیتی، او قاتل کوں جیڑھا ہے سویرے 4 وڄے دے قریب تقریباً پکڑ گھدونے۔ ٹھیک ہے، ویل اینڈ گڈ۔ اوندی پذیرائی وی تھی ڳئی، توڑے بے موقع ہئی، تھی ڳئی ہے۔ تے ڳالھ اے کرݨی ہے کہ مطلب اساں، ساݙا ٻال او پسٹل چائی کے شہر اچ پھردا ودا ہا۔ اساکوں چھوٹے جیہے گھر دے وچ نظر نہیں آیا او پسٹل ساݙا ٻال چاتی ودے۔ اوندیاں سرگرمیاں ساکوں نظر نہیں آیاں۔ اوندا گفتگو، ڳالھیں وچوں اساں نہیں سے پرکھ سڳیے کہ ٻال ساݙا کݙے ویندا پئے۔ اوں ٻال دا پیو ہے جیڑھا، او سموسے دی ریڑھی لیندا ہے، پکوڑیاں دی ریڑھی لیندا ہے۔ اچھا، او ٻال دا بھرا ݙسیندا پیا تھاݨے دے وچ کہ اے ٻال ایں وقوعے دے بعد ادھا گھنٹہ میݙے نال ریڑھی دے اتے آیا تے ٻیٹھا رہ ڳئے۔ بینچ دے اتے ٻیٹھا رہ ڳئے۔ او آہدے میں فیل نہیں کر سڳیا کہ اے ٻال اے جیڑھا کم کر کے آیا ٻیٹھے۔ نہ اوندے کہیں ہک نے لڳے۔ یا غالباً او اے سمجھیندا ہا کہ میں فائر تاں مارے، او بندے کوں لڳے یا نہیں لڳا۔ کیونکہ اگر اوں کنفرم ہوندا کہ بندہ مر ڳئے میݙے فائر نال، تاں او غالباً گھر نہ ونڄے ہا، کتھیں لکݨ دی کوشش کرے ہا، کہیں ٻی جا ونڄے ہا۔ تے اوندی شاید دانست اچ ہی کائنا ہا کہ میں جیڑھا کم کر آیاں، اوندا کے جیڑھا بھیانک نقصان تھی ڳئے۔ او اتھاں ٻیٹھا رہ ڳئے ادھ گھنٹہ، ہوندے بعد او ولا کݙاہیں لڳا ڳئے۔ شاید اونکوں سوشل میڈیا دے تھرو، خبریں دے تھرو یا کہیں بندے دے تھرو اطلاع مل ڳئی ہووے کہ تیں جیڑھی گولی ماری ہے، او بندے کوں لڳی ہے، بندہ اوندے نال فوت تھی ڳئے۔ آکھݨ دا سارا اے ڳالھ کرݨ دا مقصد اے ہا کہ ساکوں اپݨے ٻالیں دے اتے توجہ ݙیوݨی چاہیدی ہے، انہیں دے اخلاق کوں ٹھیک رکھݨا چاہیدا ہے، انہیں دے اٹھݨ ٻہݨ کوں ݙیکھݨا چاہیدا ہے، نظر رکھݨی چاہیدی ہے۔ اڄ بشکی دا بیٹا گولی دا نشانہ بݨ ڳئے، کل کوں کہیں ٻئے دے نیفے دے وچ رکھے ہوئے پستول نال میں مر سڳداں، تساں ہی مر سڳدو، تہاݙا ٻال ہی مر سڳدے۔ اللہ تساں اساں ساریاں کوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اپݨا تے اپݨی اولاد دا ڈھیر سارا خیال رکھو۔ میکوں اجازت ݙیسو، اللہ حافظ۔